نه بلکی جانو لگی ویندیت لگی موضوع ویندیت نه چوانتی میا آکت کم سی کم کرزینی از آک نه چھڑگور آک مرزینی برکن چشی پایت لپایی ده بلایشی تیم سی دور سلن کیا نبا نه میدوب لگی ویندیت چشی خبر کتا تاما چشی اوڑا ہسپتال مزینی چشی اچنم دان دالی ہوند مگر لگی ویندیت چنی ویند کوکڑ پوچی سنبا طاقت گووی کیا حجی لگی ویندیت یا گو چشین طاقت نہ چی خدایا سوال چی خدایا یوتا سوزمت ون کیا گیسی ٹھیک چھڑگر ست نہ اگر ٹھیک دہ تہ انک چا کیا باسہ کی لگی ون آز خدایا کت ہے وہر بعد پن اولاد سوزن پندہ وہر بعد سوزن لگی ون چون مانو نہ پوز مگر کیا ام گفر نی مون دپن روک فی الحال اکس دون دہن نس تہ پانسی پلان اس دپان نچن نبر کن چھڈگر اس کرو تاہر مٹھا واہر مٹھا کرو مگر چشے پی لگی ونت آج تھوڑا بہت نا یت مچن کن رت گسرانہ پتہ پتہ کس بگر کیا تھان اس لیے ون ون گفار دپن تل کی پوائے تو اسنو پانے مگر گڈ گوس یہ کنر نہیں بلکہ خدائن مود بوز ام زید صوبن ممی آئی یور بایس دپان تیل تیل رنا بہ تم سیت نئی تہن سہ اکس دون دہن پتہ سوزن بچار اصل پہ یس لگ مدد رس کھنڈ خبر مے ون ام گفار دپن تم یین از ون زین رب پکان آس نا کن کہین ث ون مے ٹے مے ون ٹھہ دون ترین دہن ثنا چھک مگر بہ یورک بوزن تہ نہ بلکہ جانو یہ ون ٹھے مے رات وونی قصہ کیا آخر مے آج نشو تلمت کل دود نئی کل دود ہم کل دود تلمت سفرات کھورم تمو نشو نئی ون تم آخت مے آئس رات بوزن نا گامس مز ٹھے کم سی اسوت وونمت دپمت اسس ون سہل مے سوز خدائن پنن اولاد مے چھن ون یم زید صوبن ضرورت کی بہ سوزک پتہ یہ واپس نئی گو کی مے نئی اس ٹھے پہ یہ امید بلکہ جانو بہس دپان ٹھیک نا یہ کی نائ نائ مے باسو تس اپس خبر تت پہ زان روب ٹھس کا پوز سا پوز ون کن کہین تلے مے تی ون کم تی وونمت لگی ون نئی پھزیا پو لگی ون ٹھے کم ون یہ نئی کم ون ٹھے نئی خدا سن تنم یہ ٹونٹ پھٹرت اگر مے کانس آس وونمت نئی یہ لگی سورے اپز گو کیا مے تات لائق نئی مے خدائن سوزمت پن اولاد تہ زید صوب تم یہ پن اولاد نئی بہ کرا سو غلطی نا لگی ونت نا یہ ٹر یہ خبر نئی خلقن گھس کت لگن اتھ تم تھی کران تھس تم پی ان کت کن گھن لڑائی باقی نی کی لگی ونت نلی لگی ونت نو مے نئی دڑان کٹھی اندر رسنس مے آس تھار بہس دپان میانے خدایا ون کس نا یہ بلکی جان ون نیرو نیون یہ پن نچو واپس تمیک نا اس ٹینشن بہس دپان میانے خدایا ون کرو تو کرو یم کس قدر کر ون مینس نچوس نو یمن خدائن پن اولاد سوز مے ناو چی لگی ونت ون بروس ازکی پٹھو آس مے دہے ہاٹ ژلان نو کر کیا لگی ونت وسم نا تھر اد کیا وتھم آخر نیچو چھم ماج ہز داغ توتہ ٹھے پانس آسان پی نہیں زونی وچ کم پریشانی کھیک رات پہ رات پہ آئی اوتر پہ نہیں گو کیا نہیں خدائن یہ اصل کرم وچت نا ون یہ گفار صوب یس کت کت کن کر سلام کت کن کر نل تمس تھی تیل کر تمی آئی کت تہ مگر تمے بچار واریہ اصل پہ کر کت وات سورے کی نہیں تمس وونمت دپان بلکہ پوس نچی تسن توت سوزن نا بہ زید صوب واپس ٹھیک چھ پریشان ہوں نہیں ون سختی ونو خدا رچن کن سات دہن ورن سو چھو سارے بچن نو تلال یل ٹھے ون باسان یہ ون خدائن سان خاطر آس لوکھمت تمس نچوس تم آس لوکھمت ٹھیک ملا ون کیا کرو لگی ون غریبی کرنا ملا اچو ون اندر مے آو باسان مے ہلس نش پین کر بیو مے باسان مے آو ہاٹس نش تہ دگ کر خبر کیا دلیلو گئی ملا نیرو پتہ جلدی پہم بہ آو گھا پتہ کانس میڈکل والس نش مے آو ووت اوتر پہ مگر بہ ناو اسے ٹھے ونان کی آزو گئیم زیادہ پہم پکا اچو اندر
Ай, мені кодая, мангасни і білкіз бадлин. Ван сузя я це ме пану на улад бандай бухир бад. Магар бас тарчам яци, і білкіз касни міс монгти нечвіс карин назар бадал. Мені кодая, цуй чукту цуй айсяк. Мангас ямис барабар ятай кан рашчин яткан ямис паннес нечвіс рашчу. Баки манай не кихин. Мене жалді пахмі мо сагасні ма кія мане хапа чуса тоді тіяз дію. Мене зайн роб гуткін керек тайтіс кат кія керек. Біатар жалді пахм вапас пєру.